الخير عليكم، مرحبا بكم في حصتكم اليوميه اللي تجيكم من الحد للخميس من 6:30 ل 7:30 دوكا ديما جدا مسيرجه نحكوا فيها على حاجات يهمونا بون دي فوا ما يهمو حتى واحد مي بون يفو بيان كون بليس نوت دونتين. في حصه اليوم واش جينا نحكيو لكم، شوفوا معنا في السومير باش تعرفوا. نروحوا نضربوا ضرب جهه قسنطينه اللي راهي عاصمه الثقافه العربيه لمده عام كومبلي حتى 2016. بلاصه البورتري اللي يديروا لنا مريم مع الجال. هذه الخطره نروحوا نشوفوا ان ديو تاع لي ميوزيسيان بيانيست اي فيولونيست، حاجه من وراء العقل كما يقول التونسي. سا دون سيت ايميسيون نحكيو دائما مع الثقافه وعالم الثقافه مع الالبوم جديد تاع عرفات، لو تو بروميير البوم او يغني من 1997 راهو في لاسان ديسيدا في 2015 باش يخرج الالبوم الاول تاعو. كيفاش تقولوا لي والله ما على بالي، دوك نسقسيوه ونعرفوا علاش. ونزيدوا نحكيو ثانيك على ليفينمون اللي راح يجري اللي راح يكون حتى 28 ماي الحالي من تنظيم الوكاله الجزائريه للاشعاع الثقافي الجزائر في القلب. وعلاش كيفاش دوك تفهموا. كاين فيها موسيقى، مسرح، ديبا، اكسبوزيسيون، واش كاين ثاني سينما، وي لي فيلم بزاف. هذا كاع يثيق في قلبنا، مزيحنا يا قلوبنا كبار. جينجل نسينا من الكلام. بون بدينا ليميسيون، اسمحوا لي. السلام عليكم، واش راكم؟ صافا لاباس بيان. مرحبا بضيوفنا اللي محضرين معنا اليوم. تو دابور حنان شاوي، واش راكي؟ صافا بيان، ميرسي. خلاص والفناك دوكا. ساي لا سي ما دوزيام. فوالا سي بون خلاص دوكا كي مروديه تسمع ليكرون كدا منا سي بون سا بوز با دو سوسي. لا دانيير فوا سيتي بور l'hommage à Césaria Evora avec Nancy Vieira. Très belle émission d'ailleurs, très bon souvenir que je garde. وهاد الخطره l'Algérie dans le cœur. Eh oui. الجزائر في القلب. Tout à fait. فوالا هو حتى تعطينا لي ديتاي. ما تخليناش هكذا زعما متلهفين. لي زوغير لي ليو المهم كاع جو الدون ان شاء الله. اي بي تانيك معانا عرفات الالبوم جديد خرج هذا العام 2015 في 22 تيتر بين المغربي وتراديسيونال تاعنا. اون كومبوزيسيون تاعك غنيه تاعك في هذا الالبوم هذايا، ماشي اون ريبريز سو كي تري رار دون الموند هذا اللي رانا فيه دوكا تاع الموسيقى هذه بور دي ريزون اللي راك تحكينا عليهم. عرفات مرحبا بك، سي ان بليزير اللي راك معنا هنا اليوم. لو بليزير بور موا، مسا الخير عليكم ونشكركم على هذه الدعوه. يا خويا ماشي سي اون اوبليغاسيون، فوق العين والراس. فوق العين والراس باسكو انت ارتيست وجاي من عائله تاع لي زارتيست. 17 ارتيست في الفامي، زوج لي شونتور، كاع ميوزيسيان كاين غير زوج لي شونتور. كاين زوج برك ماشي 17 مي هكذا كون ابوبري اوركستر وحنا باسكو كاين لابو الاله كاين لابو الانسترومون كاع. الله يبارك الله يبارك. نقدم لكم لا كرونيكوز اللي حاضره معنا اليوم، الاستاذه تاعنا بالوضع شابين تاع مريم عجال. مرحبا بكم. عندها لوك تاع بروفا، تبان بروف تبان. بالك ولا لصقت لي واحد ليتيكات هكذا. بورتوني بعيده عليك اليوم نورمالمون. تحب نقرب. قعدوا في قسنطينه كالعاده مقريب يخلصوا لي بورتري اللي درنا. تسمعني لي قاعده تروحي. نو مي مقريب يخلصوا تو سامبلومون. قريب يخلصوا باسكو عباك مازال كاينين يستناو يشوفوا روحهم. دونك نقول لكم قريب يخلصوا، دونك قريب تشوفوا روحكم. اللي مازال ما جازوش قريب يشوفوا روحهم. ان شاء الله ان شاء الله نتمنى. Et on va faire le duo, c'est pas un portrait croisé parce qu'ils forment un duo, ils abouent ensemble, donc c'est un seul portrait. تاع ياسمين et عمار كيما شفنا au piano et au violon. كيفاش تلاقينا بهم؟ هما يفون بارتي دو كونسيرفاتوار كومونال دو قسنطين. حنا اون ايتا لي دينيشي كيما على بالك لي جون تالون اللي بالك مازال ما مش معروفين عند لو غران بوبليك. فوالا راح نتعرفوا عليهم اليوم. داكور انا نستناو. في اتونسيون فو تونير تا بروميس. عرفات دونك 22 تيتر في البوم ديجا حاجه ماشي مولفين بها. علاش ديسيدي دير هكذا اوتون دو شونسون في ان سول البوم؟ دوك واش نقول لك، دي فوات حنا كي نكونوا برا هكذا نقصروا مع الناس مع لي جون وكذا تحوس تعرف ابيبري واش يحب لو بيبليك واش يحب يسمع.
بون انا هدايا فيه اون شونسون تاعي، وكاين الاخرين سي دي ريبريز، سي دي ريبريز على حسب نقول لك على حسب واش، على حسب المارشي، سي سا، على حسب المارشي، على حسب واش راهو يمشي. ليديتور هو اللي اوبليجيك تخدم. نو دي فوا ليديتور لو كان تقولوا فوالا انا ندير لك 8 شونسون كاع جدد، يقول لك انا جو برون با لو ريسك، يعني جو برون با لو ريسك، يعني 8 شونسون سا سبو بالك الناس ما يسمعوهمش، مي لو كان دير لي دي ريبريز اللي نقولوا داروا سوكسي من قبل، اللي تعطي لهم شغل، نقولوا تعطي لهم خدمه واحده اخرى، تعطي لهم فيرسون واحده اخرى، سيرا ميو. زعما من حقو ليديتور يدوموندي هكذا، من حقه. واش نقول لك، هو شوف، هو نقدروا نقولوا من حقه، سي باسكو يبون لو ريسك، كيما نقولوا حنا بالعاميه يصرف عليك دراهم، فوالا يصرف عليك دراهم، يبقى سي تو طافي نورمال، شغل تمشي شويه معاه هو وتمشي شويه مع روحك. انا نقدر نابوزي روحي مع ليديتور، نقول له فوالا تيان واش عندي واش عندي، انت اسمع، عجبتك نديروها، ما عجبتكش نحوها، وهكذا سي كوم سا، يعني كيما نقولوا سي كوميم ان ساكريفيس. نعم سي كوميم ان ساكريفيس، ما تضحي بالك بان مورسو ولا ان تيتر اللي انت بيرسونيلمون تحبه على جال. لا انا شوفي اختي واش نقول لك، انا لو كان تكون كي تكون غنيه كي يعطيني اللي نقولوا باغ اكزومبل ان بارولي كي يعطيني الكلام، والله ما نحش بها والله ما نغنيها، ما نمسهاش والله ما نمسها، ما نمسهاش كاع يتيك، نخليها نقول له هذه بالك ماشي تاعي، بالك لو كان ناديها انا ما نقدرش ناديها، بالك لو كان تعطيها لواحد اخر يقدر ياديها خير مني. مي كيفاش نقولوا دي فوا كي يعطيك ان سوجي كي يكون يهضر لك فيه تحسي به، ودي فوا يعطيك ان سوجي اللي شغل ما درنا والو تقعدي غير تما. مي كان اون شونسون هذيك من حقها والله لو بريمي جور نهار عطاها لي لو بارولي كي كان يسمعني فيها وكذا، نط من بلاصتي، وقفت من بلاصتي، قلت له هذه ما تمدى لحتى واحد، انا نديها. من حقها اللي نلقاوها بريمير شونسون في الالبوم هذا، واللي هي سي با اون ريبريز، سي اون بريمير فوا. هذه لي بارول تاع سفيان العيشي وتلحين تاع رفيق المغني، ونحين نسمعوها ان اكستري تاعها ان شاء الله. هذه ان شاء الله تو سويت لا ريجي، لا راهم يتبعوا فيها لا ريجي، باسكو من ذاك ما يتبعونيش، لا ريجي عطونا اكستري من حقها الا حبيتو. من حقها نحبو تتحاب، من حقها تزود تلعب، من حقها مش قصة حب كيما كاع الناس، من حقها تعرف وتجرب العشق ما عليش تتعذب، تسهر الليل وتتقلب كيما كاع الناس، من حقها تحبو تتحاب، من حقها تزود تلعب، من حقها مش قصة حب كيما من حقها عرفات اكستري دو الالبوم الاول ديالك، لو تو بروميير البوم، لو سول البوم اللي عندك نعاودو نذكرو، مالغري راك عندك كارير تاعك بدات في 1997 ريالمون لا سان والخدمه بروفيسيونيل. علاش هذا الوقت هذا قاعد قبل ما تخرج انا البوم؟ بون نقولوا الاولى قاعدين نقولوا سبيه مكتوب ربي، هي على كل حال تسببنا شحال من خطره باش نديروا دي برودوي. وكاينه حاجه ثانيه خويا نقولها لك والله، يعني فريمون صافي مال لو كور، والله كاين دي بارولي ربي يهديهم، والله كاين دي بارولي ربي يهديهم، يعطي لك ليك اغنيه يعطيها لك ليك نتايا تدخل تسجلها، اون سيمين ابري تسمع شونتور واحد اخر تسجلها، يعني تلقى هذيك لا شونسون هذيك يمدها الربعه الخمسه يمدها منا بان انت كي تروح ليديتور ولا تقول له فوالا ها لك عندي اغنيه جديده ولا يقول لك نو انا هذه ما نقدرش نديها باسكو هذه راني سامحها ديجا وخرجها فلان، نو تقول له لا تاعي يقول لك لا او خرجها فلان. كي تروح تهضر مع لو بارولي ولا تقول له فوالا كذا وكذا، هذه كيما نقولوا شغل من 97 لهنايا كنت نتسبب اشاك فوا نتسبب باش ندخل ندير برودوي، اشاك فوا نتسبب باش ندخل ندير برودوي، ما كتبتش حتى ل 2015 الحمد لله. كي واش نقول لك الحمد لله كي كتبت وراك معنا حاضر اليوم باش تبريزونتينا هذا الالبوم هذا اللي راه ديجا كوميرسياليزي سور مارشي فوالا لي بون ديسكير تو لي بون ديسكير الجيريان. اي بوي نحكيو ثانيك على ليفينمون الاخر اللي راه يدور هذه الايامات حتى ل 28 ماي
ايه راه يدور من 20 مي ديمار ليفينمون تاعكم. اي تورن بيان. يدور حاله كاع يا حاله. الجزائر في القلب، l'Algérie dans le cœur. Alors هذا c'est un projet assez inédit. Tout à fait, c'est une première. Parce que راحين تعاودوا توليو على لا diaspora algérienne donc établie à l'étranger. اللي كانوا في الخارج وان بليس زدتوا درتوا خدمه تاع بالعشريات ما تاع سنوات الثلاثينات دونك لي بيل زاني دو ميوزيكول ومن بعد لي زاني 50 60 70 80 90 ويا اون غروس ايميغراسيون تاع لي زارتيست الجيريان على l'étranger ومن بعد لي زاني 2000 حتى اليوم. Tout à fait. شكون هذا المهبول اللي جاتو هذه الفكره هذه باسكو يفو فريمون هذا يعني نو سي Non, pas. C'est un artiste اللي صابها هذه l'idée هذه. Voilà, tous exactement. On va dire c'est vraiment l'événement justement où on essaie de rendre voilà dédié justement à toute la diaspora donc artistes tout domaine confondu justement établis à l'étranger. Donc voilà, ça a commencé le 20. Donc avec l'inauguration, avec le spectacle Barbès Café. Et puis bon, là voilà, ça continue. Donc il y a tous les jours quelque chose. Barbès Café كانت في لو 20 نعاودوا نذكروا بلي كاين 3 ليو وكانت عطيونا ليماج تاع باربيس كافي جمعتنا في لا ريجي كاين باربيس كافي دونك لو 20 باربيس كافي دونك لو 20 نو نو قلت لك بين داك ما يكونوش فوالا C'est bien la régie, c'est bien. Voilà, donc Barbès Café, le spectacle c'était le 20 et le 21. Le 20 et le 21, exactement. Les Fatou. Et puis bon là, à part le 25, on aura Cheb Bilal. غدوة. Exactement. Et oui, alors demain, غدوة شاب بلال. Venez gars. غدوة شاب بلال. غدوة شاب بلال لا ريجي غدوة شاب بلال. غدوة شاب بلال لا ريجي شاب بلال. Donc غدوة شاب بلال ça باش يتبعونا. Le spectacle Barbès Café, pardon, c'est un spectacle qui est déjà passé en Algérie. Oui, je ne sais pas si c'est le même. Tout à fait. Oui. Et après en fait, il y a une voilà, pareil, une tournée en France et c'est vrai que c'est vraiment un spectacle et là ils sont revenus en Algérie. Voilà, exactement avec Samira Brahmia notamment à qui je salue. Et donc voilà, donc c'est vrai qu'on essaye de mettre en avant plusieurs disciplines comme ce que vous disiez, il y en a 4. Donc là, c'est que la musique, il y a du Barbès, il y a du Cheb Bilal et le groupe Zebda. Donc en clôture, hein, le jeudi. Zebda. Tomber là, on va tomber. Homa. Exactement, les vrais. ندير جروب اسمه مارغارين زعما ça va marcher. Impossible. Donc voilà, donc eux se produisent le 28. Donc je tiens à rappeler que pour Cheb Bilal, donc le concert de demain, et pour le groupe Zebda, le 28, les billets sont en vente. Alors ça va se passer, oui. Alors c'est au théâtre de Verdure. Parce qu'il y a 3 lieux, le spectacle s'est passé sur 3 lieux. L'ouverture de la culture, tout à fait, et après au théâtre. مفتي زكريا ومن بعد مسرح الهواء الطلق العادي في ليسي دونك تاع لوراسي فوالا ماشي تاع مقام الشاهد جوجل مابس تخرط تستحطم فوالا دونك تاع لوراسي وكاين ثاني دار عبد اللطيف وين راح يكونوا فيها لي زيكسبوزيسيون ديفيرونت اي لا سينيماتيك الجيريان وين تكون فيها لي بروجيكسيون هذه بور لي ليو فوالا دونك غدوه شاب بلال وي شاب بلال باسكو حنا دوغا هو درجه ولا حبه شاب بلال غدوه دونك وين في مسرح الهواء طلق العادي الفليسي تحت لوراسي نعم فوالا انا عملت دائما لازم شاب بلال دونك شاب بلال تيكيات Ticket, voilà, donc ticket, 500 dinars, ticket, je peux donner les points de vente. Bien sûr, bien sûr. Alors, faut y aller, allez-y vite, parce que premier arrivé, premier servi. Donc vous avez Moonlight Café, vous avez Always Travel, Studio Megastore à Sidi Yahya et le centre commercial Tabeb Zouar. Voilà, donc il y a encore des... Voilà. Les tickets, le théâtre d'ouverture, c'est vraiment la grande scène. Donc, 3000 personnes. Ouais, plus. Même plus, plus. 4-5 000 هكذاك à peu près le théâtre. 5 000. Théâtre 5 000. غنيت déjà في théâtre؟ نو غنيت في فيستيفال انترناسيونال اللي كان في عنده صافي واحد 3 زون في مقام الشهيد داروا فيستيفال انترناسيونال جابوا دي زوركاستر من فرنسا من تونس من الروك فيستيفال وي دي فيستيفال عندنا دي فوت كي يلحق لو 5 جويي مع مي هكذا دو غروند تسمى دو بوبليك غاشي ما كيفاش عندك طراك هكذا كيجي طالع انا سانسيرمون انا شو هكذا كاين اللي عندهم طراك تاع كاميرا انا كاميرا ما ديرونجينيش نو انا كي نقابل الغاشي يولي هكذا ندير ما نقدرش لو طراك عندي
لو طراك عندي والله تحط قدامي انسان واحد يحكم لي طراك خليك نقولوا 1500 ولا 2500 بيرسون ولا انسان واحد كي يكون مقابلني يحكم لي لو طراك. انا عندي لو طراك يعني توجور. ما هذه ثاني سي لا بوتي دو ميتي اوسي. وي تخرج روحك شويه وتزيد تصدم. يافي ان فيوتون تاع رمضان في 2008 نقولوا في الصراع. نقولوا في الصراع درنا لو فيطون هذاك لو كان تعاود تشوف لاسان تاعي انا تشوف ميكرو في يدي يلعب ما قدرتش نشد الكاميرا ما تقول لي يديك علاش تلعب قلت له غالب ما حبيت نشدها ما حبيتش ما كانش تراك فريمون تاع الصح. هكذا باش نقول احنا كاع كيف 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 يكذب عليك. اون اي توس لي ميم. شاب بلال اون سي با il عنده طراك ولا لا. لا il faudrait qu'on l'appelle pour lui demander. Peut-être oui. Demain ouais je pense qu'il aura parce que c'est vrai que c'est vraiment enfin en tout cas tous les artistes les Djaouna c'est vrai qu'ils ont on va dire oui, peut-être le track, mais c'est vrai qu'ils sont tous heureux, émus d'être là, voilà, de rencontrer le public, sachant que, bon, en dehors des événements musique qui sont payants, tout le reste est ouvert au public. Voilà, Cinémathèque, moi, je vous conseille à y aller. Il y a 2 projections par jour. C'est du 15h, c'est du 18h. Bon, je n'aurai pas le temps de citer, en fait, les noms des films, mais en tout cas... sur place, voilà, une fois que vous rendez à la cinémathèque, vous avez donc... Quel planning les voilà, affiché. En tout cas, juste pour petite info personnelle par rapport à nos chers téléspectateurs, c'est que le... Donc la cinémathèque, c'est من الخميس اللي فات، من الخميس 21 ماي، وهي تمشي حتى يوم الأحد 24 ماي. مالك عاشور الجمعه 24 26 وي حتى 27 ماي مليح ما شفتوش ما شفتوش jusqu'à la fin شحيتو بصح ما كانش الفيديو بلاصه اللي ما كانش ان فيت ريالمون. دونك الوغ بور لا ميوزيك شاب بلال زبده هما اللي مازال ما كانوش لي كونسير باسكو ça a commencé le 20 Café Barbès ça il s'est déjà passé malheureusement pour ceux qui l'ont raté. On peut toujours se rattraper pour Chab Bilal. La cinémathèque, donc comme je vous disais, il y a 2 projections par jour jusqu'au 27. C'est 13h, 18h. Vous avez le programme Chauffo, c'est accessible à tous. C'est vraiment des films qui ont marqué, du moins surtout comme vous disiez, en rappel avec la diaspora en fait algérienne établie à l'étranger. Et surtout, bon, par exemple, voilà, pour vous dire que le 27 mai à 18h, vous avez le film Moussé Hakim, Origine contrôlée de la réalisatrice Samia Chala, pardon. Et il y aura en fait la cinémathèque, la présence de groupe Zebda. Donc c'est vrai que c'est voilà, là je pense qu'ils auront le track. Voilà, parce qu'il y aura le film en fait qui retrace. C'est le film qui retrace leur vie. Et Samia avait pris l'angle de défendre l'intégration de la diaspora, toute confondue, mais algérienne d'abord, dans la culture et l'apport de cette diaspora, parce qu'ils sont... Mais la réalité, c'est que non, ils sont toujours marginalisés. D'ailleurs, le premier titre Tazbda, c'était... non, avant Tomber la chemise, c'était un titre par rapport au fait de la marginalisation des beurs et des gens d'origine maghrébine ou autre que français de souche. Donc le souci. Derrière, c'est pas que de la musique et... Non, c'est tout un vécu, c'est toute une expérience. Et voilà, en fait, ils sont là et ils nous donnent en fait tout. Voilà, ils nous donnent tout ce qu'ils ont. Et ça va, ça va être que du bonheur. Que du bonheur, exactement. Que du bonheur. Que du bonheur. À la fête, style tac, c'est du rail, c'est... كيفاش نقدروا نسميوه؟ عراسي نقدروا فوالا نقدروا نقولوا عراسي حفالي. وعلاش عندك ميوله كبيره للمغربي؟ ستيل ماروكان. والله غير شوف صدقني بالله كي نكون نغني فيه ما نفيقش روحي كون نغني فيه سي با نحبوا الماروكان سي بلو ريتميك سي الناس تحب الماروكان. ديجا حنا في لي فات وكذا يدومونديو لك بزاف لو ماروكان مع هذا السيستم الجديد اللي جابوه تاع العماريه وكلش. دونك سي العماريه اللي ماشي تاعنا نعاودو نذكروه برك. لا هي ماشي تاعنا بيان سور المغرب هي تاع المغرب مي دخلت لهنايا دوك ولات فيها دي فوات الناس دوك شغل كيما يقولوا حنا كي يجي كان كليون شغل تحترموا فوالا تحب لو شوا تاعو. دي فوا تطيح مع دي جون يكزيجيو لك يقول لك انا فوالا تيان في العرس ما تغني ليش الراي
اغني لي ماروكان دي فوا تيقول لك جيب لي كابيل اغني لي بزاف قباليه دي فوا تي ان بو بلوس دالجيروا. وانت هكذا كاع لا كام هذه تغنيها نورمال؟ نو نو انا في لي فات انا في لي فات كاين شغل كاين تاع سبيساليتي تاع الجيروا انا ما ندرناش ليه. الجيروا ما تدورش به. نو نأديه ما نأديه شغل هكذا الحباب مي في لي فات نو. علاش؟ يعني كيما يقولوا كاين ما خير مني ما نكذبوش كاين حاجه ما خير مني انا جو بريفير نجيب حاجه اللي تكون يقولوا اون فام تأدي لك لا جيروا مليح وما نغنيش انا يعني كيما يقولوا كاين ماليه فوالا سي سا كاين ماليه الجيروا عنده ماليه. نروحوا نضربوا دار من جهه قسنطينه الا حبيتوا ان شاء الله. الا تحبوها الا ما تحبوش نقعدوا ندوروا من جهه وهران نروحوا حتى الفاس الا حبيتوا ماشي مشكل ما عنديش مشكل. اذا يحبوا لا ميوزيك كلاسيك سورتو جو سي با. تحبوا لا ميوزيك كلاسيك بيان سور. هي تحب لا ميوزيك كلاسيك على بالي سي با ان سوسي. Quand j'étais petite, c'était la punition que me donnait mon père. يسمعك لا ميوزيك كلاسيك يحطك موزار بوني دون تا شامبر Un لوبيرا opéra qui durait à peu près 3-4 heures. Et voilà, je restais assise et je devais écouter l'opéra entier. فينيل ولا كاسيتا؟ Vinyle, 45 tours. Mais il marchait, gars. Bah oui, il a bien fait finalement. Tout à fait. والله عمل الملاح. Bah oui, c'est une thérapie là. Bah oui, parce que شوف هالك maintenant elle est dans la culture, l'art, elle touche à tout, تسمع بارباس, زبدة, شبيلال. Ça se passe toujours comme ça. On baigne في l'art من صغر. En fait, ça vient pas comme ça. Ça vient pas كي حتى تكبر باش من بعد تحب تكون في l'art. Non, oui, sûrement parce que أنا Ça se prépare. c'est vrai. Tu confirmes. كنت غير بين الحيوط donc du coup voilà, أنا قاعد بين الحيوط voilà, c'est vrai finalement. Alors قسنطينة نروح نشوفوا لو بورتري. راكش بين الحيوط راك معنا راك ماكش بين الحيوط. وي دونك نروحوا لقسنطينة. واحد يلعب الكامنجا ولا هري يلعب البيانو. نكتشفوا لو ديو دو ميوزيسيان عمار اللي هو يلعب البيانو اي ياسمين كي لاكومباني ولا اللي هي تلعب آلة الكامنجا ولا الفيولون. كما سبقنا وقلنا في الاعداد السابقه تاع دوغا دوغا اشاك فوا كون باس ان بورتري تاع ميوزيسيان سوليست اللي في كو دو لانسترومونتال نعاودوا نذكروا ولا نهضروا على الاشكاليه اللي كاينه في الجزائر سي كو لانسترومونتال ولا الموسيقى وحدها ماشي اكومبانيي بالغناء ولا بالفوكال n'a pas autant de succès malheureusement هنا في الجزائر que le chant. Généralement, كامل نسمعوا tout ce qui est chanté et non pas l'instru ou la même les événements. Si vous êtes d'accord avec moi, ça se programme un peu moins. On a tendance à plus préférer les paroles. Oui, déjà, on les tout ce qui est chanson que tout ce qui est instrumental. Moi, personnellement, ça fait très longtemps que j'achète un musicien ou un groupe de musiciens ou un duo de musiciens monter sur scène هكذا ومدو أنا عندي بزاف ما سمعتش موسيقى توكور. فوالا اشوف ندير لي زيكوتور هكذا يخرج لي واحد تسمى على بالك بلي ما عندناش خلاص ما سمعناش موسيقى صاي ولا ماشي هو طفله تخرج لك خلاص ما يقول لك مديرونجي تو الطون. انا والله غير بازي تو بازي خلاص نديروا اون بوز. جو سي با سي vous nous invitez à venir voir شبيله. نروحوا نشوفوا شبيله. نروح زبده شبيله كان سمعته بزاف. Ne fais pas tomber la chemise دابا. Donc l'instrumental كما قلنا بالك على جال هادشي la programmation في les scènes etc. Même l'édition, je pense pas que un musicien ou un groupe ou un duo de musiciens va présenter un album. Même y présenter, il y aura pas d'éditeur qui va le faire sortir. Peut-être il y aura mais difficilement. Je pense que c'est difficile. Il faudrait que l'éditeur يكون يحب le style بالك تاع la musique classique ou la musique instrumentale déjà parce que كيما قلت انت يصرف دراهم donc au fait il va investir de l'argent à بالو بلي il y aura pas de retour. C'est même ça. Le retour léger, ça va. Toute une chaîne, même les gens qui programment. La distribution, la programmation تاع les scènes parce que قد ما يكونوا les scènes قد ما البوبليك يكتشف اكثر هذا النوع et du coup يشري après. Donc هذا الشيء اللي خلى les musiciens solistes ولا encore moins les duos تاع les musiciens يكونوا قلال في الجزائر. Par exemple كاين à l'étranger كاين le duo le duo Gabriela et Rodrigo
لو ديو د غيتاريست اللي مديرين حاله صافي دي زاني. حنا عندنا في الجزائر ما عندناش بزاف هاد الظاهره تاع لي ديو، وعلى هذا حنا اون ايطالي على ديكوفيرت دو عمار وياسمين. ان ديو هاد لو ديو يديروا لا ميوزيك كلاسيك اوكسيدونتال مي با كسا باسكو يفوزيون شويه د لا ميوزيك سلتيك اي د لا ميوزيك لوكال تراديسيونيل واللي هي المالوف. نخليكم تكتشفوا عمار وياسمين. J'ai 23 ans. Yasmine Bora, j'ai 22 ans. عندي 8 ans اللي بديت في الكونسرفاتوار هذا. درت فورماسيون كلاسيك في الكونسرفاتوار. وأنا درت مالوف. enfin درت un peu de classique après درت فيها مالوف. ومن بعد داروا هنايا كلي un petit orchestre تاع الكونسرفاتوار. دخل معايا عمار ومن بعد ça a commencé هكا. أنا جو faisais du مالوف و du classique. درنا فيزيون انتر لي دو ستيل هادو خرجت حاجه مليحه. شاركنا في البروغرام تاع بروديج وحنا البروديج نيميرو 39 جو كرو ها C'était une belle expérience. حميد عمار. Boras Aïcha Yasmine de Constantine, on a 20 ans. On fait de la musique. درنا لو ديو تاعنا هذا moi je suis le pianiste. Et moi je suis la violoniste du groupe. حبينا نديرو un mélange بين plusieurs styles كيما المالوف la musique celte ou la musique classique. ونلعبوهم بنوتر فاسون باش نديرو حاجه اوريجينال واللمسه تاعنا خاصه. من نهار درنا البروديج سي بون. حبسنا كلش. Constantine, la capitale de la culture arabe, on a des concerts à la conservatoire. اسمها سجلنا في الريبرتوار تاعنا و جونغ الكونسرفاتوار كي فا سوكوبي. واش رانا نستناو من ليفينمون هذا جيسبر لينا حنا وميم لي زارتيست كامل باش نبانو شويه نديرو دي كونسير باسكو افون كانت الحاله شويه راكده. جيسبر العام هذا تحيا شويه Oui, c'est une chance. باسكو ماشي موالفين يسمعوا بزاف الانسترومونتال هكا جونغ لوبورتونيتي هذه يسمعونا يفهموا بلي حاجه مليحه هكا تعجبهم. J'espère que notre musique تقدر توصلهم. هاد لاني تاع Constantine, la capitale de la culture arabe, تكون une chance les artistes locaux surtout parce que ما يخموش فيهم بزاف. C'était Ammar et Yasmine, le duo de musiciens piano et violon. باش إذا عقلت شوقي le titre اللي لعبوه في البورتري. Voilà. Et vous? C'est une musique classique. Eh ben non, c'est un des titres instrumentaux de Eder, notre grand artiste. Ah, repris en classique. Repris à la sauce Ammar et Yasmine. C'est un titre instrumental au fait. Ah d'accord. Eder a beaucoup de titres instrus, il y a après les poésies.
Voilà, c'est un de ces titres-là. Franchement, اسمه ما على بالكش. Je pense pas بالك عنده اسم. Oui, je sais pas, non. ما سقسيلك. الو الو واسمو هذاك التيتر. واسمو هذاك التيتر تاع الجورنال. En tout cas, c'est un instru تاع إيدر. Sinon إذا نتوما nos chers téléspectateurs إذا عجبتكم الموسيقى اللي يديروها عمار وياسمين تقدروا تسمعوهم في لاشين يوتيوب تاعهم عليكم غير تكتبوا duo عمار et Yasmine, vous allez avoir كاع les vidéos que ça soit تاع les instrus اللي يلعبوهم ولا تاع les différentes scènes اللي داروهم في قسنطينة parce qu'ils ont fait quand même quelques scènes. Sinon, malina غير نستناو تاني la sortie تاع l'album تاعهم اللي راهو en préparation. Après, est-ce qu'il sera édité ou pas هذاك سؤال اللي قاعد مطرح. J'espère qu'on aura qu'ils auront une réponse bientôt. Sinon, هما ils sont en préparation mais يوجدوا les reprises اللي يديروهم mais aussi des compositions اللي هما راهم يوجدوا فيهم. Sinon, كيما قالت ياسمين ان شاء الله نشوفوهم pour les gens qui sont sur place في قسنطينة ان شاء الله يشوفوهم programmés في l'événement Constantine, capitale de la culture arabe. Peut-être Flark. Et d'habitude, si vous voulez programmer ça. Déjà عندهم معرفة. Déjà en plus هي كبرت بالopéra donc musique classique ça lui plaît donc ça va bien. Non, moi c'est toutes les musiques. Je suis vraiment une grande amoureuse de la musique. D'ailleurs, c'est à mon réveil, la télé khatene, donc je suis plus musique. Et moi, je dis, plus on écoute des types de musique différents, hein, que ce soit de la musique classique, du rock, du rap, du rail, même du tergui, voilà. Carrément, c'est vrai que c'est que de la richesse. Tout ce qui est culturel, ce n'est que de la richesse. C'est clair, c'est clair. Donc, c'est bien dit. Ouais. C'est bien dit. Tu tombe pas dans la gueule. Vas-y, tais-toi. On est deux là sur le c'est ok. En tout cas, vous les avez découverts, donc si vous voulez, pas très loin. Et il faut remercier que 600 km. Ah bah non, maintenant, c'est moins Constantine. Maintenant, c'est quoi, 4 heures? Ah oui. 4 heures de route. En tout cas, il y a beaucoup de gens comme vous qui encouragent tout type de musique. Le directeur du conservatoire communal de Constantine, le conservatoire. D'ailleurs, c'est lui qui a programmé les artistes, la majorité, les jazz de Gadoga ou les Ktashfnahum. C'est monsieur Hassan Blikes, donc directeur du conservatoire communal de Constantine. Voilà. Merci beaucoup, Marie Madjal. C'était un plaisir. يعطيك الصحة. Le plaisir est الله يعطيك الصحة أستاذة, ça fait plaisir. والله يا أستاذة, ça fait plaisir. وشنو بصح depuis le temps que tu me le dis. والله مازال نحوس mais مازال ما لقيتش. Je verrai dans les tout ce qui est langue. Langue. Voilà. Prof d'anglais. Littérature. لا هيدا يبان شوية اسباني, c'est pour ça. C'est ça. D'espagnol. C'est le look. No habla espagnol. No habla tout court على كل حال. Merci encore, Marie Madjal. Franc succès au duo. Oui, c'est tout ce qu'on peut leur souhaiter. Inch'Allah, on le souhaite très très fort. Donc نعاودوا نرجعوا للحدث اللي راح يكون حتى ل 28 ماي في الجزائر العاصمة واللي هو الجزائر في القلب الجزائري دون لو كور. نذكروا باللي شابيلا راح يكون غدوه في مسرح الهواء الطلق العادي الفليسي تحت لوراسي ونهار الاربعاء سي سا لو ميركودي 28 جودي 28 جودي بون لي دات ولي جور انا خلاص وليت كارا مانيش قاعد دونك نهار الخميس زبده توجور في لو ميم ليو بور لو كونسير مي الحدث قلنا ماشي غير لي كونسير كاين السينما les films donc beaucoup de films avec des séances débat avec les réalisateurs. Tout à fait. Tout ça, c'est au niveau de la Cinémathèque d'Alger. Donc, plus Dar Abdel Latif. Donc, alors, Dar Abdel Latif, du 20 au 27. De 10h du matin jusqu'à 17h. Et là, vous rencontrerez justement, il y a des designers, notamment des photographes, des peintres. Il y a aussi des débats, des rencontres de débats. Même si vous ne savez pas quel est
qu'est-ce qu'il y a tel jour, tel programme, ou là, Darab Latif se trouve juste derrière Riyad El Fath. Voilà, le chemin de هبطت على الشرشة اللي عارفوا الجي هبطت على الشرشة. Exactement. باش تخرج سيرفونتاس. تماك مع الفيراج دوزيام فيراج تطلع هكذا تدخل exactement. في وسط الغابة. ما تخافوش تحسوا لي زاغريسيون تما. Venez nous rencontrer, venez les rencontrer. Et à partir de là, voilà, moi et mon équipe, donc toute l'équipe ARC, on serait réellement content de vous recevoir et de vous donner le programme qu'il faut là où il faut. Alors, دار عبد اللطيف دونك راح يكونوا فيها معارض فنون بصرية du design de l'art, de la photographie, de l'art plastique. Et il y a plusieurs thématiques. Donc كاين غرفة المهاجر القارة السابعة يا الرايح صنع جزائري وغيرهم pour des artistes comme Kamal Yahyaoui. Rachid, je ne vois pas très bien. Rachid Nassib, Tarek Mousli, ainsi de suite. Oui, je me fais vieux là. Mais كيفاش راح نديروا هذوما les expositions راح كاع يكونوا au même moment à différents niveaux Tout à fait. Donc tout ce qui concerne art visuel, donc c'est au niveau de Dar Abdel Latif. Voilà, donc bon, Dar Abdel Latif est une grande et belle demeure. Il y a de l'espace. Bien sûr, il y a de l'espace, donc voilà, il y a les ateliers. Pour Dar Abdel Latif, les c'était une résidence secondaire تاع الباي d'Alger. على حسب واش نعرف. Après, vous pouvez toujours me corriger. C'est une résidence d'été تاع الباي d'Alger qui se trouve sur les hauteurs d'Alger au fait parce qu'à l'époque هذيك لا ريجي هذه كاع هذيك مدنيه بالكور كذا كانوا غير لي شان. هو كان في وسط لي شان عنده دارو هذا. C'est ça. مانيش غلط. C'est vrai ou pas? Vous savez pas? Je sais pas, mais peut-être, voilà, éventuellement. Moi, c'est l'information que j'ai. Je sais pas si elle est véridique ou pas. Donc, il y a dar mbnia à l'ancienne, style ottoman. Donc, c'est très particulier, une très belle ambiance, et elle a été restaurée pour accueillir les artistes. Parce que nous, justement, on essaie de mettre en avant Dar Abdel Latif parce que pour nous, c'est vraiment la résidence d'artistes. Voilà, je veux dire, chaque capitale a une résidence d'artistes. Voilà, on a la Villa Médicis. Et nous, justement, on fait en sorte de la mettre pour les artistes. Voilà. Donc il y a eu beaucoup d'expositions photos, d'expositions peinture. Il y a eu même des ateliers, des résidences musicales, de création musique. Des projections aussi de films. Donc voilà, on fait en sorte qu'elle soit vivante. Voilà, vivante. Et c'est pour ça que là, j'invite vraiment tout le monde à venir, à nous rencontrer et surtout à la découvrir. والله انا نقول لكم تقرعي جابرك غير باش تشوفوها كيفاش خادمه غير روحوا. C'est magnifique. والله هايله. C'est vrai qu'en plus là, l'avantage, voilà, c'est qu'on a des animations au sein de la villa. عندكم جاردان شباب. On a tout de beau. Même حنا on est beau فيها. يشكر روحو هذيك براسكم انا مش انا اللي حنقولها مي بون. Là, c'est vrai que c'est un très beau lieu, il faut aller le visiter. Arafat, l'album, نعاودو نذكروا l'album, premier album تاع عرفات خرج هذا العام, disponible chez tous les bons disquaires, 22 chansons, نص سراي نص مغربي. مازال ما سمعناش مغربي. ها؟ مازال ما سمعناش مغربي. مازال ما سمعناش مغربي. تحبي تسمعي مغربي؟ حبيت نسمع مغربي. أكابيلا ولا؟ لا هيدا بالصون. شوفي دوك نشوفوا سا ديبون والله ما نضمنلكش لا نسيو انا نضمنلك نسيو زعما نسيو لا ريجي اكستري لا ما خافش سولو هذا الغايب سولو بالو عليا وفكروا شاوروا عسل الحبايب صافوا ويلا الغلط جاب صعيب عليا نسالو ويلا الغلط جاب صعيب عليا نسالو سولو هذا الغايب سولو بالو عليا وفكروا شاوروا عسل الحبايب صافوا. هاد الموسيقى قاعد تسمعوها في الالبوم تاع عرفات اللي حاضر معنا اليوم في الحصه تاعنا. بريمير البوم تاعو نعاودو نذكروكم خرج في لي زيديسيون ميلينيوم les éditions Millennium. Pour les paroles تخدم دائما مع لو ميم مع سفيان العيشي توجور. سفيان العيشي رفيق المغني. دائما هما اللي تخدم معاهم توجور لي بارولي. باسكو انا رفيق المغني سي ان بون امي. سي بون امي من قبل يعني من قبل. وسفيان العيشي هذا انا عرفته برفيق المغني. سي ان بون بارولي عنده كلام شباب عنده كلام نقي يعني تقدر تسمعه فامي تقدر يعني
المشكل تاع كاين بزاف يقول لك ما كاش لي بارولي، خلاصوا لي بارولي في الجزائر. اسكو صح سي فري خلاصوا لي بارولي ولا ما الناس اللي راهم يخدموا ما مش يحوسوا على لي بون بارولي؟ نو كاين دي بون بارولي كيما حنا في بلادنا. واش نقول لك حنا شغل شينو كاين شغل كي تسمع واحد زعما شغل توجور كاين ان بارولي اللي ناجح فوالا يدير نقولوا اغنيه يدير ان سوكسي ولا مي هو كاين دي بارولي ثاني بيناتنا. كاين دي بارولي حيليين كيكون عنده ان سوجي شباب ما يعطيهولكش ليك، يعرف لي من يمدو. راك فاهم؟ كيكون عنده ان سوجي شباب كيكون على باله بلي هذا السوجي هذا يدير حاجه ما يعطيهولكش ليك، يعطيه نقولوا له واحد كونيو معروف اسم وكذا يزيد له يعطيه له ليه. مي انت يعطيك كيما نقولوا حنا تدي الصرف. حنا تدي الصرف كذا ما يعطيكش الورقه كومبليت تدي غير الصرف. بصح علاش يديروا هكذا؟ جو سي با والله ما باش يضمنوا بالك ان سوكسي الاغنيه باسكو سي ديجا مشهور ان شونتور مشهور دونك سافا لي السوكسي فا لي بلو فيت. والله لو بروبليم نو كاين دي بارولي ولا كاين دي بارولي ماشي سون با كونيو مي والله غير عندهم كلام شباب. والله انا دي فوات نقعد مع دي جان والله ما تديها فيه كاع يديك بصح والله كي يبدا يحكي لك يبدا يعطيك في الكلام تشد في راسك تقول له انت وين راك مخبي اعطيني يقول لي لا ما نمدلكش هادو تاوعي. اليوم كاين مازال اللي يخدموا الملحون، مازال كاين اللي يكتبوا الملحون في وقتنا. كاين مازال كاين شونسونات وي كاين وي مازال كاين وي دونك سافا ما نخافوش. نو كاين ما نخافوش بيان سور ما نخافوش بيان سور ما نخافوش كاين لا كاين. وقتاش عرفت نشوفوا بالبوم 100% كرياسيون؟ ان شاء الله لو بروشان ان شاء الله. صاي سي ديسيدي. وي ان شاء الله خلينا نشوفوا هذا برك تفاصون ينجح او غير ما خرج عنده واحد 2 جور ملي خرج سور مارشي ان شاء الله نفوتوا هاد لا بيريود هذه تاع 3 موا تاع الصيف هذه ومن بعد ان شاء الله نديروا لا ان شاء الله يكون ناجح هذا الالبوم هذا. اون بليس خرج في وقته باسكو اللي عنده الجو تاعو لامبيونس كوا الصيف الحفله لي فات سي لامبيونس تاعو هذه هي. خفيف حاجه خفيفه بيان ريتمي. كاين غير الاغنيه الاولى اللي الاغنيه الاولى راهي سونتيمونتال رايحه نقولوا سونتيمونتال والله غير نسيناه شويه اسبوان يعني بيناتنا شوقي. ماك تسمع دوك سونتيمونتال ماك تسمع حاجه قليله حاجه قليله. اون اساي لو كان نمدوا 5% نعاودوا نرجعوا. والله انا نحب حاجه ثقيله نحب جامي بيان شغل دي فوا تساتورا من هذاك الهمج والهرج هذاك. كاين الواي بصح معليش كاين الواي كاين واي يمشي الواي مليح ناجح يا اخويا. علاش الناس تحبوه؟ جوستومون البروديكتور تاعي والله غير ما اكزيجي هذه الحاجه قال لي ايفيتي لي هذه الاغنيه هذا تاع الواي وهذا وعن وهذا والو. سي بيان. نو ما فيهش والله ما فيه. قال لي ايفيتيه نحيه كاع قال لي ما ديروش. قلت له انا اصلا ما نغنيش باسكو ديجا حنا في لي فات حنا رانا من الجي لي فات دي فات في لي فات ما تغنيش نابورت كوا لازم تعرف واش تحط لازم تعرف واش تبلاصي. هذه هي. على كل حال بون كل موسيقى وستيل تاعها وشاك جينيراسيون تسمى حاجتها. شاك جينيراسيون حاجتها. ما نقدرش نلومو ولا حاجه سي كوم سا سي اي بي يا با غران شوز ثاني كا مانتون شغل جزنا على بيريودا وين ما كانتش كرياسيون جديده. لي زاني 80 بدا يبان شويه لي جروب دو روك على الجيريان كيما تي 34 كيما واسمهم جماعه الخير على ليبوك واش صافي لي بوليفان. دونك يا يو ان فينومين دو مود في التسعينات سيتي الراي خرج الراي افيك دي ستيل بيان بريسي ديفيرون اي دي فوا كي لي بورت. شاب حسني الله يرحمه شاب خالد مامي وغيرهم جلطي وغيرهم كي اون دي ستيل كي اون بورتي. ومن بعد كي دخلنا في لي زاني 2000 بدا شويه الراب زعما فان دي زاني 90 2000 مي ما نجحش بيان وقعد دوكا هكذا مزنا ندورو في لامين بوك تاع الراب. الانبي مع الراي كاين اللي بعد خرجوا هذيك راي ار ام بي مي سي لا دياسبورا اونكور اون فوا راي ار ام بي مي ما بانش يا با يو هكذا يا با يو حاجه اللي خرجت كيما فوالا حاجه جديده. دونك بون ابخي اون سو ريتروف واي سي devenu un truc succès commercial هايل مليح. ça correspond à une génération aussi en même temps malheureusement pour certains heureusement pour d'autres on n'est pas là pour juger على كل حال. وقتاش تزاني نو فير ان كونسير الاشعاع الثقافي مع واي attendez. Écoutez, pour le moment, non, il n'y a pas de Wai au programme. C'est dommage.
Mais bon, oui, sûrement peut-être. Mais il y a pas. pire Chouki que le Wai Wai. Oui, dans le deux sols. Kain dans le deux sols. Oui, oui, Kain, c'est vrai, Kain dans le deux sols. Mais non, pas de, pour le moment, pas de Wai Wai. Pour le moment, pas. C'est plutôt voilà, la jeune scène musicale, c'est plus du Flickland, du Day, du groupe Imzad. Donc nous, c'est vrai qu'on essaye de mettre en avant la jeune génération. Voilà, scène musicale. Donc, bon, on a un arc, hein, que je rappelle qu'on a vraiment deux objectifs. C'est justement faire la promotion de la culture algérienne à l'international et faire venir les cultures étrangères en Algérie. Voilà, donc on fait voilà, l'échange culturel. Et c'est vrai qu'on bon, on a accompagné Flickland, on a accompagné Day, on a accompagné Hassan al-Bcharia, on a accompagné Imzad, Terbat, Jmaoui Africa. Oui, donc ça fait près de 4 ans voilà, qui donc sont... on essaye de... Donc il faudrait peut-être miser sur d'autres en fait, artistes qui ne sont pas très connus. Voilà, mais Hnaya, en fait, bon, déjà, Hadou, c'est vrai qu'à 4 ans en arrière, ils n'étaient pas connus. Donc maintenant, ils commencent à... Là, bon, Flickland à Montréal, c'était magnifique. Hein, ils sont lancés, là. Voilà, et c'est justement... Puis moi, en fait, ce qui me fait personnellement plaisir, c'est que je vois que toute cette diaspora établie à l'étranger suit. Donc c'est vrai que maintenant, avec Internet, YouTube, la chaîne 3, Douga Douga via Internet, on arrive justement à suivre l'évolution qui est positive. Hein. Pour la musique, grand salut à Rim Reht Elbal et Reht Elblad en même temps, hein, qu'on retrouve la chaîne 3 qui fait écouter vraiment beaucoup de choses. Voilà, exactement. Mais des groupes algériens, des styles musicaux, des fusions extraordinaires qu'on n'écoute pas ailleurs que chez elle. Je me dis, Ma'bèche qui fait chez Dir, son frère d'ailleurs qui est réalisateur de l'émission, mais vraiment, mais des perles extraordinaires et c'est magnifique comme émission. Arafat, des tournées à l'étranger, non? Non, les tournées pour le moment à l'étranger, Mazal, Inch'Allah. Inch'Allah, normalement, l'année prochaine, Inch'Allah. Il y a des projets dans ce sens, des contacts ou là, non? Non, si, il y a des contacts, oui. Non, Non, والله غير البروبليم كاع تاع باسبور. ما تقولش تاكي معناها شغل. ما الباسبور والله لو بروبليم كاع تاع باسبور باسكو راهم في موريال راهم يورغانيزيو. كاين في موريال راهم ديجا كاين عم يروحوا يوم يطلعوا يحطوا 4 جور 5 جور يخدموا. انا عندي ديجا 2 فرونجان يطلعوا يحطوا التما. شكون عندهم ذكر بين تاع عائلتك كاع ميوزيسيان كاع ارتيست كاع نلقاهم بارتو. انت بقعت هنا. انا شنو الباسبور؟ واش عندك مشكل مع الباسبور؟ نو ماشي كيسون بروبليم مع الباسبور. الباسبور مات لي. قول لي روح انت روح عاودو. فوالا انت كيما انا. قول لي روح عاودو. والله ما تعاودوا عاودوا اخوكم. نو ولا غير شو نقول لك شوقي. الوقت ضيق. والله الوقت ضيق. هذا ما كان. وبلادنا راك شفت كيفاش تمشي تدخل باركور تاع 20 مينوت دير ساعه وربع بالطوموبيل. صح سي فري. راك فاهم. فوالا هذا ما كان. هذا واش لازم لها وتروح لا دايره الصباح وتنحي التيكي ودير لاشان وتسنى ومن بعد نروح نصورك ودير لي زونفران. شوف تروح لا دايره الصباح ديجا انت تلحق على 7 تاع الصباح تلقى 200 تلقى الغاشي قدام الباب قبل ما يدخلوا. دونك ديجا سا كومونس تري بيان. ومن بعد تجيب 3 وانت قاعد في لا دايره ومن بعد كي خلاص 3 مع لا جورني تروح لو كومبلي. تروح لو كومبلي. دير شارجه. Bon, malheureusement, bon, il y a des efforts quand même qui sont faits. Ça reste insuffisant, mais bon, allez, c'est pas grave. Ah, donc, Arafat, des spectacles, des tournées, des festivals. عندنا قسنطينة الثقافة العربية إن شاء الله. باسكو كونتاكتوني. اه وي ديوان ثقافه امي يخدموا نو كونتاكتوني عيطوا لارك قالوا يرحم والديكم عاونونا تسمى شويه انتم راكم على نعم يخدموا مع لو ان سي فوالا انا لو ان سي هما اللي عيطوا لي مون بروغرامي مازال باكش يعطوني لا دات مازال باسكو اون اني راك تعرف هما دوك سا ديبون. انا قلت لهم ماذا بيا لو كان في الشتاء. علاش؟ باسكو عندي العرس في الصيف. الخبزه في الصيف. انا دي زونجاجمون مع الناس راك تعرف. واش رايك اليوم في حاله تاع لي زارتيست الجيريان جينيرال على كل حال اللي يغنوا واللي ما يقدروش معناها يديروا ما يقدروش يعيشوا من الفن تاعهم غير من العراس هكذا غير من هاد لي بوتيت فات با اورغانيزي يا با دو سبيكتاكل بيرمانون ديفينمون بيرمانون pour qu'ils puissent réellement vivre de leur métier, au fait, de leur art.
شو نقول لك احنا خدمتنا لو كان احنا لو ميتي تاعنا لو كان انت تتخبى الناس تنساك سكيفي لازم انت اللي تونجاجي اوبليجي عليك انت اللي تونجاجي لازم توجور تقعد في ليماج باش الناس تشفع عليك الناس تقول توجور بلا كلام هذا باسكو كاين وراهم الاولين كاين بزاف اللي جبد روحه والناس نساتو من بعد تحوس على هذاك الانسان تقول له اروح فوالا يقول لك لا لا هذاك ماهوش يخدم راه حبس جبد روحه راك فاهم مي واش نقول لك حنا خدمتنا في العراس بون الحمد لله يعني نقولوا العراس الحمد لله نخدموا لي فات هكذا ايطاتيك سي دي فوا لو ان سي دي فوا لو ريف دي فوا تاري كولتور معاهم عندنا ان شاء الله عندنا ان شاء الله تدوم ان شاء الله يدومها ان شاء الله ربي يدومها ان شاء الله ربي يدومها اي فرانس سوكسي ان شاء الله نتمنى نشوفوك في اون سان على الانترناسيونال تانيك ان شاء الله بوكوا با accompagné par l'ARC et là هذيك انتوما مش انا avec plaisir avec plaisir madame avec plaisir والله avec un grand plaisir نعاودوا نذكروا عرفات الالبوم سنه من 97 حتى ل 2015 باش خرجوا سكي يفول دير نو ماشي بديتو في 97 لا بديت لا كارير تاعك في 97 الالبوم تاعك ديسيدي ديرو في 2015 2015 فوالا لا شيء شبيك هذوك الناس شحال داروا من البوم هكذا وكان عندهم لا كارير تاعك شحال من البوم يخرجوا على كل حال اون توريكا قال لك الحاجه المليحه شغل مليح يطول فوالا شغل مليح يطول عرفت الالبوم 22 اغنيه في الالبوم هذا لي زيديسيون ميلينيوم موجود عند كاع لي بون ديسكار بيان سور لو ستيل راي مغربي جو حفالي كما يقول التونسي يا وخي جو عراسي وخي عراسي تاع الصيف هذه ان شاء الله هذه تاع الصيف سي الالبوم دو ليتي اون فا دير تاعك فوالا سي الالبوم فوالا ان شاء الله ميرسي بوكو اون تو سويت ان غران سوكسي اي بوي لارك نعاودو نذكروكم لارك شو تفطن ديريكت وي انا هنا وي رانا هنا وي واش كاين كيفاش وعلاش لارك دونك حتى ل 28 exactement الجزائر في القلب tout à fait 20 ou 28 je rappelle bon pour grosse date غدوة شاب بلال et le 28 زبدة بالخميس زبدة tout à fait في تياتر دي فيردور تاع لوراسي ماشي تاع المقام Et Dar Abdel Latif aussi, nous sommes là, il y a des expositions, il y a des rencontres, des débats. أرواحو اي سينماتيك ولا سينماتيك تاع الجي تانيك نعاودوا اللي فيها افلام عديده ومتعدده اللي تقدروا تشوفوها حتى ل 28 ماي 27 ماي بيان سور اي هدايا التوقيت تاعهم سي كاين 3 و 6 تاع العشيه 3 و 6 تاع العشيه لا بلوبار دي فيلم سون بروغرامي à 18h. La plupart des projections sont programmées à 18h. Tout est ouvert au public sauf les concerts, mais sinon Dar Abdel Latif et la cinémathèque. Ouvert au public تسمى باطل هذه هي في سينماتيك باطل تروح تشوف فيلم باطل ما يستحق لك والو تروح تشوف فيلم باطل كل يوم تروح تشوف فيلم باطل même jusqu'à 2 projections. تقدر تشوف même 2 فيلم باطل. En plus il y a comme Hors la loi de Bouchareb. C'est de grands films. Il y a des films, il y a de tout. On retrouve du documentaire, on retrouve notamment du réalisateur Ali Ghanem qui est un grand réalisateur et pareil Samia Chala aussi avec Origine Contrôlée donc مرحبا بكم venez ان شاء الله لو ميساج باس وان شاء الله يكونوا عندكم الناس رونديفو سا فول دي تور نعاودوا نذكروا الجزائر في القلب حتى 28 ماي ليفينمون من الوكاله الجزائريه للاشعاع الثقافي اللي راح يكون في مسرح الهواء الطلق العادي الفليسي دونك تحت لوراسي ولا وثانيك لا سينماتيك الجيريان بالنسبه للسينما اي دار عبد اللطيف بور لي اكسبوزيسيون رونكونتر ديبا ونذكركم باللي غدوه شاب بلال فوقا في تياتر دي فيردور ونهار الخميس لو جروب زبده عرفات كان حاضر معنا اليوم كنت مع شوقي وين زبده طنبيله طنبيله الشميز وعرفات الالبوم 22 اغنيه كو دو بليزير ان شاء الله لو بليزير بارطاجي Ben, on te souhaite un grand succès, Inch'Allah, Khoya Arafat. Merci à tes Merci beaucoup d'avoir accepté notre invitation. Merci à vous aussi, à l'ARC, d'être présent et de venir nous recevoir. Nous, c'est un plaisir, on est là pour ça, Hanan Chaoui. Merci. Hanan Chaoui, c'est la spécialiste de la communication à l'ARC. Voilà, Fidlacom. Voilà, يعطيكم الصحة. Merci beaucoup من معجل l'équipe technique. ضيوفنا اليوم قاعدين معنا هنا في البلاطو ما تشوفوهمش انتوما. بقى على خير، تهلاو في رواحكم. تمام.
Thank you.